بلوچی۔ دروت و درہبات شرپمندیں چاروک گوشداروکاں، من آں اسحاق خاموش۔ ہر ہند و جاگہ نشتگ ئے تو وش و دراہ و سلامت بات ئے، تو امروز بہاراں بات ئے، گم و گڑتی مگندات ئے۔ شرپمنداں، مرچی انچیں واجہ ء گوما ہمدیوان و ہمتران ایں کہ شما چہ زمانگ ء بینجو ء توارا کہ اشکت ئے، کوئٹہ ریڈیو ء اشکت ئے، سبزل ء گوما و آئی ء 100 درسد کہ جتگیں بینجو آئی ء توکا ہمے مردا کہ استیں بینجو جتگیں پروگرام بہ باں یا پر کتگیں نوار بہ باں۔ مرچی گوما ہمنیاد انت استاد نوربخش بلوچ۔ استاد نوربخش، ما ترا وش اتک کنیں۔ جی، دیوان ء تئی منتوار ایں کہ تو مارا وہد دات۔ جی۔ استاد، تو مارا وتی کوہنیں زمانگ ء، جی، چہ تو کسہاں جست کنیں کہ ناکو سبزل ء گوما تئی یک مزنیں ہمگرنچی ء بلاہیں نزیکی بوتا۔ جی۔ تو ہو ناکو سبزل چونی ء اولی رند ء چون دوچار کپتگ ئے؟ جی بلے، من کسان تا ما چہ پیش ء زمانگ ء لڈ و بار بوتا۔ شوانگ ء کہ یعنی ہر جیگہ کہ ہوری ء سوج ء گتا ہور تو شوانگ ہم بوت، شتا وتی پسے چارینگ ء، وتی مالے چارینگ ء۔ من پدا بوتگوں شوانگے، اے بینجو ء جنگ من سکتا، من اول استاد ہدا بشکا، اول اللہ استاد ہدا بشکا۔ پیش ء بوتا زیمر ء ساز، زیمر بوتگاں۔ سو، دنو، رکو، نکڑا، نوت، اے ساز والانی نام بوتگاں۔ اے ہمے تربت ء بوتگاں اے ساز والا؟ تربت ء نام بوتگاں، اے گڈانی لین بوتگاں کہ لس بیلے نیمگ ء مردم بوتگاں۔ بلے۔ ایشاں ساز جتا، پیش ہمے اے دمور ء گمتاں لنککی جتا، یعنی بندے سرا گپ ساز جتا۔ اور جام کمال خان بوتا وقت زمانہ تا، گڑا جام کمال خان ایشاں پرمتا، یعنی پہ دیوانی سازا، پہ زیمرا۔ بلوچی زیمر بہ ساز ایشاں جتا۔ نو اللہ صدیقی ہما یگا استاد ہدا بخشگا کہ مارا چماں چی اے ما اشکتا بوتگاں۔ بلے۔ ما سکتگاں چی استاد ہدا بخشا۔ اے بلوچی زیمر و تئی عمر چنچو بوتا چہ استاد ہدا؟ منی عمر بوتا تقریباً 13 سال منی عمر بوتا۔ من کہ ریس تئی خاندان توکا چوشیں مردمے ہست کہ آئی ء پیسرا ساز جتا یا منی خاندان توکا بالکل بوتا کہ استاد خدا بخش کہ چہ کلان چہ استاد خدا بخش کہ سکتا کانت بوتا، نو ما اللہ صدیقہ استاد خدا بخش کہ رندگیری گتا کہ نو ہمے ما سجگا ہمے بلے، بلے۔ رندگیری چہ۔ گڑا ناکو سبزل ء گوما تئی سبزل اے پیم بوت، من چداں گرداں چرم بوتیں، ما شتن تربت ء۔ من کسان تاں، من ریش بروت نہ بوتا۔ مشت صدر گوشی، بلے صدر سامیگی زرگلا، زرگلی سوتا جنگا، آسی گو مکان دور دنا، پہنے بلے سرا برا جنگا۔ صدر را بینجو والا نی۔ ما اتکیں ایشاں منا دی، ما ہمدا یک سورے جا، شگلے جا، صدر سامیگی اچانک منا دی۔ من شو گونڈو تو بینجو جنگا پکے تو بینجو والا، منا تو درست کنا، ما صدر سامیگی، سامیگی نشتے۔ بلے آ ٹیمی صدر سامیگی نشر دینکے چپ راستی بوتا۔ صحیح۔ مثل میکا تربت صدر چپ راست بوتا۔ بلے قدرت منی اللہ من کہ صدر بینجو والا بوتا، ندورتاں، بلے خیر، شپ من روچ کتگتاں۔ گڑا مارا لوٹتے دشتا یک محفل میر کریم میں سرحد دا دشت۔ بلے۔ دشتا ما اے محفل جا، ما کہ نو صدر سامیگی تو بہم، منی چکے، ترا سور سانگ من ودیم، تو دگہ جاگہ مرو، تو ہمدا منی بینجو والا بو۔ گڑا رندا کہ صدر سامیگی کہ گیشا کہ کپ، گڑا اے سوت و غزل و آسیگ و مکان دردان اگہ چک جان راہ کاروان گوستا، زرگلی ماتی گنوکیں، من پیشان نبوتاں چندر گنوکیں۔ ایش درستاں بینجو تو جتگ ئے، درست؟ درستگینانی پیس من جتگ۔ واہ، پیس تو جتگ۔ واجہ۔ پدا ما شتگیں کوئٹہ، آ ٹیمی کوئٹہ کہ ڈائریکٹر نصیر شاہین بوتا۔ گڑا منا پرماتگے ہمے ساچانے بلوچی لبزانک ءِ ساز۔ ہاں، ہاں، ہاں۔ اے باز، باز وش ساز۔ جی ہاں۔ ہمے ساز ءَ بیجن انو تاکہ مئے، جی۔ مئے چاروک گوشداروک تاکہ آنی ذہن ءَ ہما مجگ ءَ ہما بنندی کہ ساچان پروگرام کہ بوتا، ہمے ساز لگتا۔ پدا ما ناکو فیروز نشتا، ناکو فیروز ءَ گوں ترا فرمایا۔ جی سر۔ ہمے ساز ءَ بجان۔ بلے۔ ایشا چست بچی زہیرونکا۔ اے زہیرونک مئے بلوچی، یعنی یادگاری چیزے۔ اے زہیرونک یک شانکے، یادگاری چیزے۔ ایشا کہ جنت مردم، یعنی چو گمے توکا بی بی، آئی ہما گمے کہ زہیرونک لگی، آئی پریشانی چو کمکیں درکے۔ آ ہما خیالات ءَ خوش ءَ من یہ جمع دل خوش بو۔ صحیح، صحیح۔ چیزی کماشن۔ کم صبر کن۔ برے ملتا۔ تو ایشی ساز کنگا ہم گپ کنے۔ تو جی۔ سکتا وت جاگی یا چو بینجو چیز کسی کرا در برتا؟ ہو، ہو، ساری ہاں۔ من سکتا استاد خدا بخش کے کرا چے بند من استاد خدا بخش کا بستا، پدا من ادا استاد رحمت کو، استاد رحمت اوتی جاڑو کے بینجو والا۔ ہاں، ہاں۔ گڑا من دیستا جاڑوک رحمت علی ایشا۔ گڑا من بازیں کوشش کتا، ہر زبان کار چیز آیا کو زانتکاری بوتا منا پیشش کتا۔ شر، ایشی ساز کنو، ما جی۔ ہمیں ساچانے سازا۔ ایشی ساز کنو۔ ساچان ساز، ہاں، ساز۔ من پکن۔ ایشی پدا گوشن پنتوڑ، یک مرگے آرا گوشن پنتوڑ۔ اب بولے چڑی، چڑی، چڑی کن جالا کنے۔